Mêrik me nas dikî ev mêrik nas nake. Ha, namaz kılıyor. Ev hanê ev mêrikê hanê. Baba hele çawa Ê xêr xêr me xelas kirin. Ev ê xêra me xelas kirin mal. Çoktan olaylar olmuş. Hele benim gördüğüm hele bir o olaylar şimdiye kadar çıkıyor. Nasıl kaldı işte. Du me sê me ne. Toprakta yaşayan اللهم دعنا على ضلال نبي من جعفري خلويا سوريا نجا حلب طريق الباب. وأبا بري روجية بالده روجا. والله أم جور كنا جريبي سي درباس بون. یکی کنه مماکنه کر مهانی ور. ناوی باجاری هم نزانم. دیاربکری. مسلمان جمع خانیه گرد. فهم کر. ام قدر نه ده رو تدامان. و رابو كنا لفر كنا مش تشغيلات شي كر كن رابو ام رافيونا چون سوركي ام مهكي خا ام سوركي ما. بعد وي ام جنوا هات نبر. اهل خيرا فرن يا حجي. خدي كنا اهل خيرا كقتنا كمسلمان فرن. مساعدة جمال نان شي خير خدي ربي عالمي. من كان هاتن ديار بكر؟ ها ام دونا ام هاتن. دون هاتن. دو ام كجا افا جوي باجاري ام هاتن نبر. دو سوركي ام هاتن نبر. من لفي درا من كردمان؟ ام لفر ام شي كن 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 جامعة ده كن مخوكر بأنه ام كنا امات المجو أنا مال جم مال خدي ومال خدي وما ميوان بعوين اماتنا الحمد لله اف غرفة دانا ما ملور هيرو خوكر الحمد لله خدي زيده بك خدي خدي وناج بلاي دنيا ستارك خصوصا قسم تركيا خدي بلا جواناج بلا ستارك ربي عالمي كرمت ناوي خدي وبيخمبر. ام هاتن کشته چهار پیا هاتن بلدی هاتن لبر قلبه دا قرچیا کرا شر لهفده قستن و رابو کنه اوزی هات ور هاتن ور گو سوری لور هنه ابا جیران ما گو بله والله هنه هات خبر دانه ما گو جور فهم کرد حتی سبع ساعت هشتا امی وقتی که ماکنه و بمن هنه او سوری چکنه سوریه. ابو گونه سارة سوريا. وجنوا او كنا يعني بلديه جمرا گو تاني جيران ما رابو پرا کوم کرن مکرنا ماکنه مشاند سورکی گو هرنا سورکی و امچونه سورکی. ايوه ايوه جيران ما كن كن مشاند کو سورکی. والله خدي كن چش كنا جمومنا اهل خيرا كنا ورا خيره. چه کنه کنه مساعده کی جمرا بکن یاردمه کی بکن خودی ربی عالمی خودی اب درجه ونا مزم بکن ربی عالمی. اما خانیه کی جمرا بکن هم تیک ابن البوی خودی البوی خودی. چهار زارو که من هبو یک شهید بو ما سسی سسی زی ام نزانه زارو که ملکی درینه ام نزانه عجب چونه عراقی چونه بنانه چونه اردنه ام نزانه. سوریه درکتن هاوی هاوی سوریه درکتن. ازم پیرامنه قیزکامه چوکه. قالوا قيزا لوي منه تورني ما بافي وجي شهيد بو ابا بوكا وي ابا بافي كنا بوكا من رابو دادا كنا زاريا سيويا شو عراقي وي كنا معني بيري نبا بيري كوتا نكون يبا مشي معني اوفي جيرا بينا درا بينا مساعدة جيرا خدي وفي خمر جوار جيا راضي به. نبي من فاطمة قيزة محمد رشيدم. والله بومبل حوسه ما كتو امر ابي ما قافي داري بكريشتو امر ابي. حلبي طريق الباب. زاروكي مسسي انا ياك مري. زاروكي هو نظالم قيزه من تتانا نظالم نظام كده ربيون شو نظالم. اريس حربيس بومباز اللي خستني بومبا بومبا بومبا. ام ربيون خلقي ممكن از مرة قلت ما خلاص كر روحي خو ما خلاص كر خودي ولا ام دخوازن خير ما چه دانه ما قبول به خاني اگز مرة ببینم تیدا ستاره بن ویز وستاني هم تیدا ستاره بن رحمة خودي رحمة خودي. Elhamdulillah şukur ji Xwedê re. We çi da me bereket wîrstin. We çi anî bereket wîrstin. Xwedê xêra we qebûl ke. Xwedê we zirarê nede we. Xwedê dîlekê dilê we bike. Ê niyeta we de Xwedê bi we de. Xwedê we neke ber destê kesî. Rebbil Alemîn zilmetiyê nîn be serê we. Xwedê we zê nebûyî sitareke. Xwedê. Belediyê hat li qapî deriyê me xist. Got sibe de saet heşta em ke we biçekine Sûriyê. Cîranê me hebûn baş bûn rind bûn. Cîranê me çûn erebane me re girtin xiradê me gî kirinê û me birine Sûrkê. Me şandine Sûrkê. Belediye ji ber ku em ê bişînin Sûriyê. Sûriyê. Ê bi Sûriyê bombe heye em newêrin herin. Em destê xwe li ber kesî venakin li ber Xwedê vedikin û tiştê rind, tiştê pak. Aw. A me makîna erebane ji me re girtin me kirinê me şandine Sûrkê. Cîranê me beş. Erê wele pere dan. Siwerekê rind bû wele. Hûn çima ji Siwerekê hatin? Ê xwediyê xênî hat em derketin hatin. Erê wele. Na wele me nedî em geriyan me nedî. Na wele me nedî yar. Me got em ê werine vira dost ehbab pir in. Ehlê xêra pir in. Xwedê qut nake li jor. Ev boxaza qul birçî namîne. Rebbil alemîn dibê el feqîr me helek û zengîn me melek. Bira malê te yê dinê hebe berîka kefen tune tu pera têkî rakî bibî. Qers û qonaxê te hebe gê tî şûna xwe bêlî. Hev kirasê canê xwe tê li şûna xwe bêlî werî. Û hebe. Û xêra dost ehbaba qebûl be. Û çi ji me re kirin bereket bêrsin. Bes xaniyek destê me keve em tê de stare bin. Hev. Xwedê heye, Xwedê. Navê te çi ye? Zehra, Bavê min miriye, şehîd e. Diya min dada zarê xwe û derê xwe û çû Iraqê. Çima te ne? Ez cem vana me îşê wan dikim. Me pir dî. Xanî erê stare bin. Çi hat xêr e.